ایشانی ڈیمانڈ چی؟ اے دگہ دہشت گردی یے کنگا نہ انت۔ کرا راہ تھنا تئی ظلم و زوراکیانی خلاف اوشتگیں۔ بچانا ماتانی بزور، ایشاں بر، ایشاں بکش۔ بلوچستان کے شہر تربت میں بلوچ یکجہتی کمیٹی کی مرکزی کال پر بی وائی سی کیچ کی جانب سے احتجاجی ریلی نکال کر مرکزی چوک بنام شہید فدا بلوچ چوک پر مظاہرہ کیا گیا۔ ریلی میں خواتین، مرد اور بچوں سمیت بی این پی مینگل کیچ کی قیادت نے شرکت کی۔ بی وائی سی کیچ کے رہنماؤں کے مطابق یہ ریلی بلوچ یکجہتی کمیٹی کے مرکزی آرگنائزر ڈاکٹر ماہرنگ بلوچ، مرکزی رہنماؤں بیبو بلوچ، گلزادی بلوچ، صبغت اللہ بلوچ اور بیبگر بلوچ کی گرفتاریوں، عدم رہائی اور بلوچستان میں جاری ماورائے آئین و قانون گرفتاریوں اور قتل کے خلاف نکالی گئیں۔ مظاہرین سے بی وائی سی کیچ کی رہنما ناز جان بلوچ، بی این پی کیچ کے ضلعی صدر شجاع گچکی اور دیگر مقررین نے خطاب کرتے ہوئے کہا۔ ما مرچی ادا نشتگن، اے گوار، اے مات، ایشانی ڈیمانڈ چی؟ اے دگہ دہشت گردی یے کنگا نہ انت۔ اے ترا گوشگا انت کہ تئی آئین ءِ تہا، تو آئین ءِ تہا مخلوقانا حق داتا کہ مخلوقان اگہ کسی ءَ چہ جرمے است تو عدالت ءَ کارے کہ تو عدالت شر کتا۔ بیار مخلوقا، ما ہم گپ جنن، تو ہم گپ جن۔ اگہ ما حق کن، تو مئے گپا من، اگہ تو حق ئے، مارا سزا بدے۔ اے کجے آئین اے، کجے قانون اے، کجے انسانیت اے، کجام یو این اے چارٹر اے کہ تو تنگے وڑیں بچانا ماتانی بزور، ایشاں بر، ایشاں بکش، ایشاں دور بدے۔ اے درائیں مات گوار مرچی نشتگ انت، اے 49، 40، 50 ءِ ٹیمپریچر ءِ تہا وتی بچکانی، وتی براتانی واسطہ یا کجا انت آ گار ءَ۔ آ چہ تو دگہ خزانہ ای لوٹگا نہ انت۔ آ بلوچستان اسمبلی ءِ ممبرشپ ءَ چہ تو نہ لوٹگا انت۔ آ چہ تو وی ایٹ لوٹگا نہ انت۔ آ چہ تو ووٹ لوٹگا نہ انت۔ اے بلوچ ترا ایشی ءَ گوشی کہ بابا من وتی چک ءَ را وانینتا، من وتی چک ءَ اے حد ءَ آورتگن و تو منی چک ءَ را برت ءُ گار کتا۔ کہ مئے کرا دگہ راہ ہچ نیست۔ مئے کرا راہ تھنا تئی ظلم و زوراکیانی خلاف اوشتگیں۔ مئے کرا راہ تہنا تئی چم ءِ کنٹگ جوڑ بوگیں۔ مئے کرا راہ تہنا ہمیش انت کہ تئی قانون ءِ خلاف ءَ بوش، ہما قانون کہ لکھتگ دگہ چیزے و پریکٹیکلی بوگا انت دگہ چیزے۔ شاہ جی ہما تمردیں باسک انت، ہما تمردیں راہشون انت۔ سلامت بات گوں کلیں راہشوناں۔ مرچی ہما نسل ریاست ءِ دیما اوشتاتگ کہ آ نسل ءِ راہشونی یا کہ تربیت ریاست ءِ ظلم و زوراکیاں وت کتگ۔ مرچی بلوچ راج ءِ واسطہ ہما ڈیکولونائزیشن کہ ما پروسیس گوشنتے، آئی ءِ واسطہ مئے کرا ارزانی پیداک بوتگ۔ پرچا کہ زانتکار گوشنت، ہمینچو ظلم و زوراکی گیش زورگیر کنت، گیش تئی ہما اوپریسر، ہما اوپریسڈ مردم کہ بی، آ گیش محکم بیت، آئی ءِ تربیت شریں وڑی ءَ بیت۔ تئی ظلم و زوراکی گیش مارا تربیت دینت، گیش مارا محکم کننت و گیش مارا توانا کننت۔ ہمینچو تو مارا جنے، ہمینچو تو مارا کشے، آیاں چہ گیش مئے توار برزتر باں و آہانی رزلٹ تئی دیما انت۔